ما دو جوانا بحثا چی کربو؟ بحثا شرکت که بریتانیا پترول کربو و شرکت ادعا کربو که ریوبری خسر حسده یا پگه مسده بناف کربون که پترولا روجاوای کردستان دزیه لگورا و شرکتی گوته بو ناوی شرکتی جی گولف سانس و شرکتی ادعا کربو که ریوبری خسر به 2 ملیار و 900 میلیون دلار امریکی پترول فروتیه لسر و ادعایه و ادعاین سینه‌جی بحثاویه که کربو که ریوبری با آلیکاری امریکا پترول و گنم دزه اوفیسا پیوندی در و یا ریوبری خسر داخویان یکتا او ادعا به تمامی رد کرن که دبیجن ریوبری پترول و سامان سرشتی ین سوری دزه تالانت که بر اینها وزارت در و یا چینه و کمپانی بریتانیا پترول گولف سانس ریوبری خسر یا پگه حسده دزین و تالان کرنا سامان سرشتی و گنم پترول سوری توانبار کربو گوتبون او گنم و نفت سوری به هفکاری هزین هف پیمانان و آلیکاری امریکا دزن دبن در و دفروشن اوفیسا پیوندی در و یا ریوبری خسر داخویانی خود دبیشه او ادعا نراستن با ارمانجین سیاسی هاتنه گوتن اوان ادعاین به تمامی رد کن دبیجه گنم کل هریمه هیا وان سالین هشک سالیه دجی تنه دکارن تیرا خلق هریمه بکن هریما نفته گوت جه داعشی هاتیه رزگار کرن و پرانیا وان بیران جکار کتنه اوفیسا پیوندی در و یا ریوبری خسر داخویانی خود دیار دکه که بشک جوه نفته به زوره تیرا خلقه دکه و بشک جیش بو ناوا سوری دیشاندن ریوبری دبیجه او بشک جسوری و سامان سرشتیجی ملک همو ولاتیانه و نابا آلیک جبو خواه بکار بینه ده داخویانی اوفیسا پیوندی در و یا ریوبری خسر ده هاتیه که او آمدنه به شامره ریکفتن سیاسی جی امزه بکن هر وها جبو ده هاتا سامان سرشتی لسر همو خلق سوری وره بلاف کرن ریوبری خسر آمده به حکومت سوری را ریکفتنان چی بکن اف بشک بو جه داخویانی اوفیسا پیوندی در و یا ریوبری خسر